بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک سارے دوستاں کوں، بھراواں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ جی دوستو، حاضر تھی ڳیاں اڄ دی کہاݨی نال۔ کہاݨی بہت دلچسپ ہے دوستو، تاں شروع کریندے ہیں۔ تاں اساں چھوٹے ہوندے ہاسے اس ویلے، ساݙے علاقے دے وچ ہک بندہ ہئی، ملک محمد خان ناں ہئی اس دا۔ اعوان فیملی نال اس دا تعلق ہئی، لاوے آلی سائیڈ دا ہئی۔ اتھوں وت ٻچاں سمیت اتھائیں ساݙے شہر دے وچ امام مسجد دے طور تے کم کریندا۔ انتہائی شریف النفس آدمی ہئی، حافظ قرآن ایویں ہئی کہ قرآن نال اس کوں اتنی محبت ہئی کہ او پیدل ودا ہوندا ہئی نا، او 24 گھنٹے وضو چ رہندا ہئی۔ ٹردا ودا، ڳلی چ ویندا پیا، او قرآن مجید پڑھدا ودا ہوندا ہئی۔ ہر بندہ اوندی بڑی عزت کریندا ہئی، ہر بندہ اس دی بڑی ریسپیکٹ کریندا ہئی۔ ٻچاں کوں پڑھیندا ہئی۔ تو دوستو، ہک ٻیا بندہ ہئی، شیر محمد اس دا ناں ہئی، شیرا شیرا اس کوں سݙیندے ہن۔ تے اس دا وت کم ہئی چوری چکاری دا۔ اے اکثر اس کوں منع کریندا ہئی کہ یار، توں چوری چکاری نہ کیتی کر۔ اس دی وت نہیں بݨدی حافظ صاحب نال۔ بہرحال، او اپݨے چوری چکاری والے کم وچ مصروف رہندا ہئی تے حافظ صاحب ہونی اپݨے، تاں او حافظ صاحب جیڑھا نا تہجد گزار ہن، سویرے سویرے مسجد وچ ویندے ہن، وضو کر کے تے تہجد پڑھدے ہن۔ وت اس توں بعد جیڑھلے اذان the time تھیندا ہے، اذان ݙیندے ہن، جماعت کریندے ہن، اس توں بعد ٻچاں کوں پڑھیندے ہن تے وت گھر آ ویندے ہن۔ تو دوستو، ہک دفعہ تھیا ایویں کہ سویرے دی نماز جیویں ختم تھئی ہے تے اس ݙیہاڑے او شیرا وی مسجد وچ نماز اس پڑھی۔ شیرا پیا آہدے جیڑھا نا، مارکا ہک ڳالھ سݨو میݙی۔ انہاں آکھا، ہاں جی، ݙسو۔ شیرے آکھا، جی میں سویرے اتھاں آیا تے حجرے دے وچ کہیں عورت دے کپڑے پئے ہن تے عورت اتھاں غسل خانے دے وچ دھاندی پئی ہے۔ بھئی حافظ صاحب کول پچھو، او عورت کون ہے جیڑھی رات ایندے کول آئی ہے؟ ساراں اس کوں آکھا، حافظ صاحب، اے کیڑھی ڳالھ آہدا پئے؟ حافظ صاحب آکھا، یار، ڳالھ ایویں ہے، پہلی ڳالھ تے میں حجرے چ رہندا ہی کونا، میں گھروں آنا۔ حجرہ ضرور ملا ہویا ہے، لیکن اے تاں کوئی مہمان آ وڑدا ہے یا کوئی ضرورت ہووے تاں اس ٹائم اساں حجرے کوں کھلینے۔ تے اگر اس بندے شیرے اگر ݙٹھا ہئی، کپڑے تاں ݙٹھے نے، تاں ایندا حق ہے بھئی کپڑے چا گھنے آ۔ اگر کپڑے نہیں چیندا تاں اتھاں باتھ روم وچ کھڑو تھی ویا، جیڑھی عورت ہئی ٻاہر نکلیا، اس کوں پچھ گھنے آ نا بھئی توں اتھاں کیویں آئی؟ تاں اس آکھیا، اے بہتان ہے۔ کجھ بنداں شیرے کوں برا بھلا آکھا تے شیرا لڳا ڳیا مسجد وچوں۔ تے قاری صاحب آکھ ݙتا، حافظ صاحب، کہ اڄ توں بعد میں مسجد دی امامت نہ کریساں۔ ساراں اس کوں آکھا، نہیں جی، تساں مہربانی کرو، ساکوں تہاݙے تے اعتماد ہے۔ اس آکھیا، نہیں، ہݨ میݙے تے ٻہوں وݙا الزام لڳ ڳئے تے ہݨ نہیں، کیونکہ اگر کہیں دے دل وچ کوئی شک آ ونڄے نا، تاں انہاں دی نماز نہ تھیسی۔ تے میں کہیں دی نماز خراب نہ کرݨا چاہندا۔ انہاں امامت چھوڑ ݙتی ہے، ولا انہاں امامت نہیں کرے۔ مسجد وچ آندے ہن، حسب معمول نماز پڑھدے ہن، سویرے دی نماز پڑھ کے ٻچاں کوں وی پڑھیندے ہن، لیکن امامت انہاں چھوڑ ݙتی ہے۔ اس توں بعد او مزدوری کریندے ہن، یعنی کہ کہیں مستری دے نال تغاری وغیرہ چاوݨ لڳ ڳئے، مزدوری، جیویں انہاں دا ہئی نظام، مزدوری کریندے رہ ڳئے۔ او مزدوری کریندے ہن دوستو، تے ہاڑ دے روزے جو ہوندے ہن نا، تاں او روزہ رکھدے ہن تے تغاری تے وی مزدوری کریندے ہوندے ہن۔ انہاں روزے کݙاں نہ چکائے۔ او جیڑھا شیرا ہئی نا، اوندے ذہن اچ کوئی فتور ہئی۔ کیونکہ اوکوں مسجد وچ برا بھلا آکھانے۔ ہک ݙیہاڑے شیرا کیا کریندا ہے کہ حافظ صاحب دے گھر آندا ہے تے حافظ صاحب دی جیڑھا نا بڑی ہک اچھی جئی نسل دی ٻکری ہئی، جیڑھی انہاں رکھی ہوئی ہئی، غریب آدمی ہن، بھئی چلو چاہ شاہ واسطے یا ݙودھ واسطے۔ او ٻکری جیڑھے آئے چاوݨ تاں حافظ صاحب ݙیکھ گھدے۔ تے حافظ صاحب کوں اس اٹ ماری تاں سر دے وچ۔ حافظ صاحب زخمی تھی ڳئے، او ٻکری سٹ کے مل ڳیا۔ بہرحال حافظ صاحب ݙسا، فلاݨا بندہ میکوں مار ڳئے، ہسپتال گھن ڳئے، اس ویلے اے سہولتاں کونا ہوندیاں۔ بندے شندے کٹھے تھی ڳئے، اس کوں چارپائی تے چا کے تے پیدل گھن ڳئے 4-5 کلومیٹر۔ تے خون ٻہوں سارا ضائع تھی ڳئے، اتھاں او فوت تھی ڳئے ہن۔ جیڑھلے او فوت تھئے ہن نا، تے اس ویلے ایمبولینساں کونا ہوندیاں، کیونکہ او لاوے دے رہوݨ والے ہن۔ میکوں یاد ہے، چھوٹے جݙاں ہوندا ہامی، اس دی ڈیڈ باڈی ٹرک دے اتے گھن کے تے لاوے گھن ڳئے ہن اوندے ورثا۔ اس ویلے اوندے ترے ٻچے ہن۔ انہاں دا ہک بھائی لاہور کہیں محکمے دے وچ ملازمت کریندا ہئی تے وت او اپݨے وݙے بھتریجے کوں، حافظ صاحب دے بیٹے کوں لاہور گھن ڳیا۔ شیرا نپا ڳیا، شیرا عمر قید سزا تھی ڳیا۔ بیٹا جو تاں اتھاں پڑھدا رہیا، ایف اے اس کیتا، وت اوندی شادی تھی ڳئی، او جوان تھی ڳیا۔ تے انوں شیرا وی جیڑھا ہے سزا کٹ کے آ ڳیا۔ اس وقت جیڑھا نا اس آکھیا شیرے کوں میں معاف کونا کریساں، شیرے کوں تاں میں مریساں ہر صورت وچ، بھاویں کجھ تھی ونڄے۔ ہݨ شیرے کوں پتہ ہئی بھئی اے میکوں رکھدا نہیں۔ شیرے ہک ݙیہاڑے کی کیتا ہے، اپݨے ہک ݙو چار رشتہ داراں کوں نال لا کے قرآن مجید گھن کے تے انہاں دے بوہے تے پہنچ ڳئے۔ حافظ صاحب ہوندے، اوندے بیٹے کوں آکھس، غالباً عطا محمد دا ناں ہئی اس دا، یا ایویں ہئی۔ عطا محمد سمجھو تاں اس دے کول ڳئن، بھئی مہربانی کر، اساں آئے ٻیٹھے ہیں تیݙے کولے، قرآن مجید جیڑھا نا اساں گھن کے آئے ہیں، تے اے اساں چارپائی وی نال چائی ودے ہیں، چارپائی نال گھدی ودے ہیں۔ اگر معاف کر ݙیویں تاں ٹھیک ہے، نہیں تاں جیڑھا نا اے ٻیٹھے ساݙا بندہ، اس کوں توں مار ݙے، اساں ایندی ڈیڈ باڈی ولا گھن کے لڳے وے۔ قرآن مجید کوں چم کے اکھیں نال لایا، اس آکھیا ٹھیک ہے جی، تساں آ ڳئے وے، میں قرآن مجید کوں کھڑا نہ کریندا، تے اس کوں آکھو بھئی میݙی نظراں دے اڳوں نہ آوے۔ ٹھیک ہے جی۔ لڳے ڳئے، اس سویرے ݙس ݙتا میں معاف کر ݙتا ہے۔ او ہݨ جیڑھے سارے رشتہ دار ہن نا، او اوکوں ݙیندے ہن طعنے، میہݨے، توں تاں آہدا ہاویں میں جیڑھا نا ایکوں نہ چھڑیساں، میں ایکوں انج کر ݙیساں، میں ایکوں انج کریساں، اڄ توں چھوڑ ݙتا ہے، توں بزدل ہے، توں پیو دا بدلہ نہیں گھن سڳا۔ اس آکھیا یار میں قرآن مجید کوں نہ ایہو کر سڳدا۔ انہاں آکھیا نہیں یار توں بزدل ہے، توں پیو دا بدلہ نہیں گھن سڳا۔ اے جیڑھے چاوݨ لاوݨ والے لوگ ہوندے ہن۔ دیگر the time ہئی، اس گھر دے ٻاہروں نکلے، 30 بور پسٹل اس دے کول ہئی۔ جیڑھا ہئی، اس اتھاں کن پٹی دے اتے رکھ کے اپݨے آپ کوں فائر مار ݙتا ہئی۔ اس آکھیا بھئی میں اے فائر پرلے کوں ہی مار سڳدا ہاں، لیکن میں قرآن کوں ضامن کر کے تے میں پرلے کوں جیڑھا نا معاف کیتا ہئی اللہ دے راہ دے اتے۔ میں اپݨی جان قربان کر ݙیساں، لیکن میں جیڑھا قرآن دے اتے انہاں نال وعدہ کیتے، میں اوندے تے جو نہ کراں۔ تو دوستو، کݙاں کہیں کوں طعنے نہیں ݙیوݨے چاہیدے۔ اے طعنہ میہݨاں دے وچ جیڑھا نا بندہ لڳا ڳیا۔ جی دوستو، اے ہئی اڄ دی کہاݨی۔ کل وت انشاءاللہ زندگی رہ ڳئی تاں نویں کہیں کہاݨی دے نال دوستاں دی خدمت وچ حاضر تھیساں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔